ثبوين اسن السبت تربعت لو اسمان الجزائر الجودو تقبوشت تمورث الجزائر زاد تربعت كيغ البوماس الولايه نتيزي وزو دي الصنف مقرانا نغل السنيور ذين دي ضران دي الصلاة بودال سعيد تزرو التمدين تفاجضي تنتيزي وزو بعد يومين تمليليين يغور درزان تربويا ذي قطاس تموين تمورث الجزائر تربعت نجيدو غير البوماس خاصكن ثنسر يجري فاسنيس تقبوشت الجزائر نجيدو ينادى الناس فرحن سوا مكان يغور الصوضن وبقن انتي داكاتني دا سواليم نخدم البوسيبل لنا نبغوا فينال صافي غلطوا الصبحيت بوسن السبت يوث تربعت النظام تمورت القبايل النغل ولاية تيزي وزو مقارن إليت دو جودو دو كابيلين تروح السكونيت وعدين ارتمليلي تنتقارا النغلا فينال تقبوش الجزائر جودو الصنف التولاوين سينيور زاد تربعت لابوليس. La Ligue de judo de Kabylie, c'est un club identifié باش نجمل les meilleurs athlètes de la ولاية تيزي وزو même de la région. نكريتي صافي عامين ياكي en 2012-2013 et il a réalisé يعني un parcours يعني العالي. شو الباركور كاين ما زمر غدا ولا هو الفلاس؟ اكيد في كاين كيس المغاوله نسعى en 2012 نسعى un champion arabe en senior, un vice-champion arabe en junior. نسعى une troisième place au championnat d'Afrique. نسعى la Coupe d'Algérie junior, une classe deuxième. نرنا deux places en individuel junior et espoir individuel. ماذا سكوا ساكين أقلع مازالو هذا يكفي. كمان يعني نخدم الباركوري لهان pour sa deuxième année d'existence. نسعى la deuxième place en junior, championnat d'Algérie par équipe. نسعى une troisième place en espoir et une troisième place en senior, toujours des championnats d'Algérie par équipe. Les meilleurs كانت يتبع مكون ويا. Les meilleurs on investit بأي غير parce que قاعدين نصلحوا en rang dispersé. لا ولاية تيزي وزو. نكون نخمم الناس ناوي les meilleurs أثنين نجمل pour partir faire une force. Et effectivement on a fait cette force وإن شاء الله مازال يعني nous sommes dans nos débuts, on espère être la meilleure équipe d'Algérie. Donc شحال لي كلوب يسكن يذوني شغل كاينين إلا قضي شاكين. أكثر لنا 4 لكلوب لنا أديرين. أني وين مزمرضاتني؟ نبود سي جي سي او واضيا كي اون غروند ايكول يعني ريكونو يدير كان تصينا يعني الانترناسيونال نسان ماثقه نسان سوق التنين ونسان اقبيل. إذا ماس تربعت لابوليس ناغلا سورتين ان الجزائر تخسر ثقارا ناغلا فينال زاتين بابا حسن تربعت بابا حسن الجزائر ثبوين ثقبوش الجزائر بلا الهضره اكن في دنان يموسناون يتبعنا دال نجودو نستقصد اسلوين لا ليغ جودو الولايه نتيزي وزوغا في القديشاكي ديلان غف تغزين 3 وسان اسيدنسل رابورو بيلون زعما غادي الحمد لله نصوب المرغوب ولونا باسكو صافي 6 ans et nous on organisé la Coupe d'Algérie qui c'était un défi pour nous, il fallait vraiment relever ce défi et bien sûr نقارن الفرح يسد مرتين تم زواروت parce que il y a eu quand même une très bonne réussite de l'organisation وغينيان c'est du témoignage de tous les gens qui sont venus d'à travers le territoire national ainsi que témoignage de la fédération et des autorités indiennes. Fistinaïn, quand même, nous avons pu voir nos équipes évoluer et quand même un résultat assez satisfaisant. Nous avons eu une première place en cadet filles, et nous avons eu une deuxième place en senior garçon, ce qui est vraiment une première. C'est très intéressant et c'est un grand espoir que ça nous donne pour pouvoir persévérer avec un qui me le gouvernement de Guinée et de Nbongo que Inch'Allah il nous judo parce qu'ils ont eu la deuxième place en senior homme.
تربعت الماس تقشيشيني وضيا نغلي كادت ثبوين اس الجماعة تقبوش نجدون الجزائر نا كنقارن تصوبي لونور الولاية تيزي وزو خاصة كنتير بويا عن نظن الولاية دي صوضن الوحريشاكين ساعتي ندالن يزمرن السالين الشانينس نغشان تمورت الخبايل ارزات تيزي وزو بالقسمي محمد سعيد بربر تيفيزيون. تنهضوا طاس لي زونترينور ناقات بنطاس فلانا بلا ما نتو تشيخت زهويلان دي فرنسا تشيخت حكيمه نجيه تشيخت فايزه ليندا ماشي ديون. On les remercie pour tout ce qu'ils ont fait باش ناوي لا كوباكيو. بلا ما نتو واضينا كلها. يمازيغني مره الجزائر كلها. سورتي واضي.